Почему он развелся с Джульеттой? Чигап шут. Ама мехон Дона Некруз. ما با جولیتا یک 4 ماه میشد که یک جان استیم. اما یاری که تو بالوی تو جنت است. Барои чӣ шумо бо Чоршанбе Аловатов ягон дуэт ё ки суруд намекунед? Хороших никто не любит. Мадина. Мадина. کمر بند تو باره برویت شدم باشه توی ماه روخی در شب دختر تاجه. Что мне сделать, чтобы Некруз набил татуировку с моим именем? Меня зовут София. اینجا به I always on the go نوشتگی. Я всегда в пути музыки. آلای نازانی آستم غلامم. Добро пожаловать в радиохолл нового радио. Прямо сейчас. Живая среда. На новом. салом алейкум шунавандагони азиз, бо шумо ҳастам Рафаэл Гулов ва ин аст шоу барномаи муҳити зинда аз мавҷи 95.5 FM радиои нав ва меҳмони навбатии мо нафаре ки ҳамеша бо шунидани сурудҳояш мехоҳед ки хезеду рақс кунед ва худро дар тӯю маъракаҳо эҳсос мекунед. Некруз Ниёзов, як ҳафт дӯстони азиз. سلامت باشید. ташаккури зиёд. Хуш омадед Некруз ҷон ба барномаи имрӯзаи мо. سلامت باشید. سلام دوستان عزیز با کل مردم تاجیکستان. امروز خوشحال هستیم که دعوت کردن رادیو 95.5 FM. امروز با شما هستیم. صدای خوش کردگی شما رو میخوانیم براش. бале ҳатман ташаккури зиёд ва дӯстони азиз ба шумо хотиррасон мекунам ки сарпарасти кулли барномаи муҳити зинда ширкати Тисел нуқтаи дастрас ба дунёи рақамӣ. шояд бо ягон суруд шурӯъ кунем барномаро ва баъдан ба суолҳо гузарем. چه خیلی که برای شما پسند است. марҳамат, биёед бо як суруди ҷаззоб барномаро шурӯъ мекунем ва баъдан мегузарем ба қисми суолҳо. чӣ гуфтед? кадом суруд мешавад суруди аввал? سرود اول بسیار در معرکه ها میخوانم و همه وقت این سرود رو میخوان که من با همین سرود سر کنم. درخواستی زیاد دارد. بله علاوه نازنین. مرحمت.
بهترین تشکر. نکروز چند پیش شما دو تا سرود پیشنهاد کردید، تلفن و صبح دمید، و وقتای خیر من میبینم که شما بسیار اکتیو کار میکنید، سرودهای نو رو به مردم پیشنهاد میکنید. این با چه سبب است؟ برای اون که مثلا سیزن توی سر شده است به همین خاطر باشد؟ راستی گپ من هیچ وقت در همین صنعتی که سر کردم من نگاه نکردم که مردم کدام سودا رو ژانر رو گوش میکند و کدام چی رو میخواد. من تو همین روز چی سرودی که خودم با دل خودم معقول بود من برای خودم سرود خواندم. بسیار نفران برای من سوال گفتن که تو دروغ میگی که همه گپا دروغه، برای همین مخلص جمع کردن. گفتم که نه، همین که همین برای همین دختر بچه‌ای که عاشق میشود، فکر من برای جوره خود عاشق نمیشد که برای دختر برای جوره خود برد. من همین سرات رو هم خیلی میبینم که عاشق سرود میشوم، کدام وقتی که الهام بیاد من ثبت همون سرود میکنم. بهترین فکر میکنم این خوب است. بچه خاطر وقتی که شما فکری آدمان گوش میکنن میشود نمیشود رو نمیکنید، چیزی که در دلتون است همون رو میبرید، اون حتما به دل مردم جا میاد. فکر میکنم همین طور است. خیر، خدا با شکر رحمت برای یکم که رحمت برای خداوند که نیست خروزی میتید، دومش که مردم ما رو قدر میکنند. تو جایی که من میدونم شما استودیو دارید و با بسیار هنرمندان همکاری دارید، همکاری کردید و میخواستم فهمم که با کدومی از هنرمندان، مثلا تو جایی میدونم با نگین امونقول و مهرنگار رستم، سفر محمد نیست همکاری کردید از اونو که میدونم و دیگران. خب از همه زیاد با کی کار کردن با شما آسان تر است؟ با هنرمندانی که من همکاری میکنم با همشون آسان است، برای که بسیار هنرمندان بهترین هستند و در جوده سند با بسیار قله‌های بلند رسیدگی. با پای شبنم سریا، با نگینه منقول و با مدینه اخنظر و همشون هنرمندان بهترین هستند. با سفر محمد هم همکاری کردیم. چه خیلی گویم که ما با سفر محمد برادر هستیم، ولی در استودیو من ثبت کردگی نیست سفر محمد، ولی دوست و برادر هستیم. بهترین. خب یعنی که من میدونم که شما نمیخواید یک نفر رو رنجونید، فکر میکنم این حال اونها ما رو گوش نکرده استودنت، شما میتونید درستش رو بگید که با کی بیشتر مثلا کار کردن آسان است. مثلا با استودیو میاد در حال میتونید من ثبت کنید، نویسید، آهنگ ایجاد کنید، یعنی که همین آورای خوب دارد میگویند که آورای خوب همشو من چه گفتم، من نمیتونم که یکتاش از یکتاش خوبتر گفتن، همشون خوب هستن ولی آسان کار حافظایی که من همکاری میکنم همشون خوب میخونن. من در استودیو خودم من میدونم چه میگم، من میگم که من با میلادین کار کردن نمیتوانم، فالش روشکنی رو نغز نمیبینم، رفتن خوشرو مشق کنیم بیاید آواز رو ثبت کنیم، بعد میبیند خوشرو ثبت میکنیم. با نگینه موقع و بسیار آسان است. مهرنگار رستم هم خیلی با همشون بسیار خیلی من هنرمندانی که من همکاری میکنم، حافظایی که میبینند که اونقدر خوب خواندن نمیتوانند، من نمیتونم ثبتشون کردن، آرنجировка میکنم، ولی وقتی ثبت کردن نمیگم که دیگر جدا ثبت کنید برای که صدایتون رو میلادین لازم است یک کاربری زیادتی هم. خب تشکر. فکر میکنم میتونیم با سرود نوبتی گذاریم و دوستان عزیز خاطرتون میکنم که شما میتونید با اینستاگرام رادیوی نو داخل شده در پریمو افیر سوالهای خود رو پیشنهاد کنید و اینچنین کدام سرودی که میخواهید نکروز امروز برای ما و شما زمزمه نمایند با آواز زنده میتونید در اونجا نویسید. مرحمت، سرود نوبتی کدام سرود میشود؟ سرود نوبتی چیزی که در صحنه قدم زدم با همون سرود یکم است از شادروان مبارک شاه میرزا شاه است، سرود خیرامان. سرود خیرامان گشته میویی در اجرای نکروز نیازف از موج 95.5 FM رادیوی نو. رفته Gosta é de
саломат бош. خب میگذاریم با سوالهای دیگر. در پریمو افیر یک چند نفر همراه شدند و پرسیده دادند почему он развелся с Джульеттой? چی گپ شد؟ همه میخوان دونن نکروز. مرامت بگوید اکنون. дар зиндагӣ бисёр чиз мешавад. мо бо ҷулета як 4 моҳ мешавад ки якҷо нестем, якҷое зиндагӣ намекунем ва аз ҳамин сабаб дар саҳифаҳои интернетӣ кам баромадаистем, бо якҷоя ва дуэтонмон камтар шудаастанд ва ҳозираш ба худам тоқа кор мекунам тамом. من اکای ارزوی صاحب بودن نمیتونم کنجکاوی کنم و پرسم که نه بگوید که چی شد چی بود. خب این اختیار در شماست. اما میخوام فهم شما با اون کس صحبت میکنید چون که عادتا وقتی که هنرمندان جدا میشوند علاقه رابطه دوستی میموند، همکاری میموند. در سیتواسیون شما چگونه است؟ یعنی که حالا انامون عبیده و چیزهایی که هستن نرفتند وقت لازم است برای اونها؟ Нет никаких обидов, просто расстались по-человечески и все. И все. رابطه دوستی هست، همکاری میکنید؟ як ду моҳ шуд ки вообще не телефон қадим гап задем, ҳеҷ чиз не. Вале хафагӣ надорем, ҳечи надорем. В нашем современном мире все по-человеческому хотят развести и все. Мы тоже вот это хотели. میخواستم فهمم که برای چی شما مثلا با چهارشنبه علواتف یگون دویت یا که سرود نمیکنید، با اون کس همکاری دارید عموما؟ бале бо чоршанбе дорам ҳамкорӣ. чоршанбе додар мешавад, бисёр инсони хуб аст. мо дар як паде зиндагӣ мекунем. бисёр сурудо барояш сабт кардагиам. дар Голос Talent ам рафта буд, дар студияи ман сабт карда буд. ман бо ҳамаи офизо ҳамкорӣ мекунам, бо ҳамагон. касе ки дар студияи ман биёяд, аз худам хубтар барояш суруд мекунам ва гуфтам ки ҳама вақт бояд چی خیلی گویم که با دل نیک پیش من میبرند و من با دل گنده جوابشون تیم. بله تصدیق میکنم این رو، چون که یک مرتبه با من لازم بود که صدای خود رو یعنی که پروفسیونال ثبت کنم. با نکروز گفتم و گفت بله البته بیو. پول هم نگرفت، حتی صدایم رو ثبت کرد، باز درست کرد همه جایش رو و با من سپارید. تشکر زیاد، بسیار انسانی خوب هستید. فکر میکنم من همین آدمگری در زندگی نقش مهم رو میبوزد. خروش نکتون لیوبت. مدینه. بله خب مرامت میگذاریم با سرود نوبتی. سرود نوبتی شریف ما. شریف ما جان شیری مست در خیالت من هستم. شریف ما جان شیری مست در خیالت من هستم. چشمان آهوی سرا مست به تو من دل بستم. چشمان آهوی سرا مست به تو من دل بستم. مویای سیاه داری، ابرو کمان داری، امشب به شب میمانم، از نزدیک گپ دارم. دلم از دست غم تو غریب و بیقرار است، اما چشمان سیاه عجب مفزون و جادو کرد. شریف ما جان شیری مست در خیالت من هستم. شریف ما جان شیری مست در خیالت من هستم. چشمان آهوی سرا مست به تو من دل بستم.
با تو من دل بستم چشمان آهوی سرا مست با تو من دل بستم مست با تو من دل بستم مست با تو من دل بستم سلامت باشی. Инжо як нафар навистанд. Что мне сделать, чтобы Некруз набил татуировку с моим именем? Меня зовут София. София или Софина Джон, не знаю, кто из них это. София? Бале. Не, نمیشود دیگر. در همه جو من خریطه میشده استم. همه جو تاتویروفکا دارم. چند تا татуировка داره چون؟ 3 تا تاتویروفکا دارم. نمی 3 تا عروسای پیشینه‌تون هستن. نه. اینجا با I always on the go نوشتگی. Я всегда в пути музыки. اینم خیلی شد که یکی در یک جای تاتویروفکا بچه‌ها زده استن. گفتم که خیلی دیدم که نوتا ماده معقول شد گفتم که یکم همین نوتا را بزنه نوتا زدم بعد از نوتا گفتم که خیلی یگون نوت پیش دیگر گفتم I want song to go میشه گفتم که میشود دوی نویستن گیره در کجا بود؟ در تاجیکستان یا که در خارج؟ در تاجیکستان بود. در شو بیزنس شما بیشتر با کی میان‌دور هستید؟ من خیلی گویم راستی گپ با همشون دوست هستم ولی نیکیم دوستی جانی که هستن که شما هم رفیق میدونید که ما در شو بیزنس کی هستیم دل خودمون بر هر کس گفتن نمیتونیم. بله. این همش مخفی است و چی است و دوست جانی و یا از صنعت بیرون هستن از تورچسک آدم‌ها نیستن. عموما شما چه فکر دارید در راه شو بیزنس دوستی هست؟ یا думаю что нет. چون که بسیاری ها رو میبینید همیشه یک جو هستند بعد یک ماه میگذرد از یکدیگر ادپیسیاسا کردن در یک اونجا سلام علیکم نمیکنند. برای من اونقدر واجد نیست که بعد ادپیسیاسا نیستن یا که یگان چیز من در خودم در بدخشان کلان شدم من گویم که بچهای دهات هم گویم میشود من از اون جایی که اومدم اینستاگرام من نفهمیدم اینستاگرام معنیش چی است ولی که یک روز میبینم که در صفحه اینترنتی همه جا ویدیوهای من هستند بعد اسماعیل است کوم است اسماعیل що тебе надо інстаграм відкривати или что-то еще. یعنی شما تو اینستاگرام نداشتید مشغول بودید؟ نه اینستاگرام کو شدم بعد دیدم که هر روز همین آدما ابونه شده این начинался بود. اینجا درخواست کردند سرودی شوخی پری در رپرتوار امروزه ما هست یا اینکه میتونیم 4 مصرع زمزمه کنیم؟ میتونیم 4 مصرع زمزمه کنیم. ای پری تا در کجایی اندر نظرم تو خوش نمایی ای شوخ پری تا در کجایی لبخند ورو چون آفتاب شیرین خط تو ز سر تا پست شما باشین دوامش در تشکر زیاد صدایتون خسته نباشد. بله ما همیشه کوشش میکنیم که در رادیوی نو سخنان مخلصانمون رو نشکنیم یعنی که درخواست اونها رو حتما اجرا کنیم و اکنون میگذاریم با سرود نوبتی. کدام سرود میشود؟ سرود نوبتی برای کل دخترای تاجیک. کل دخترای تاجیک. بله مرحمت. کمربند تو باریک برایت شدم عاشق توی ماه رخی در شب دختر تاجیک کمربند تو باریک برایت شدم عاشق توی ماه رخی در شب دختر تاجیک کمربند تو باریک برایت شدم عاشق توی ماه رخی در شب دختر تاجیک کمربند تو باریک برایت شدم عاشق توی ماه رخی در شب دختر تاجیک
беҳтарин, ташаккур. Ва инчунин нафароне ки масалан мехоҳанд дар консертҳои шумо иштирок кунанд, ҳаст дар ояндаи наздик дар нақша дар ягон ҷо консерт? бале консертҳо ҳастанд. Консертҳо дар Хоҷанд бояд шавад, баъд аз Хоҷанд Самарқанда консерт мешавад, охирон консерт дар Душанбе мешавад. чанд рӯз пеш вақте ки мо дар як шабнишинӣ як ҷоя нишаста будем ва дар он ҷо шумо дар нақша доштед ки дар Бадахшон низ консерт шояд шавад, ҳамин тавр? дар Бадахшон консерт буд. мо мехостем консерт як рӯзро кунем, вале аз сабабе ки мардум бисёр буд 3 рӯз мондем консерт. 3 рӯз дар он ҷо консерт дошед. беҳтарин, муваффақияти бузург аст фикр мекунам. боз борам талаб кардастанд, худо хоҳад моҳи ояндаи дигар Бадахшон меравем консерт. ташаккур. нафароне ки моро аз Бадахшон гӯш карда истоданд, интизор бошед. Некрӯз Ниёзов бо шоу барномаи нав, сурудҳои нав ба минтақаи шумо меояд ҳатман. вақти барномаи мо низ ба анҷом расида истодааст. хуб, суруди охирин барои барномаи имрӯза кадом мешавад? суруди охирин биёем ки суруди айёрум биёхонем. беҳтарин мешавад. суруд дили ҷигари мардуми Тоҷикистон аст. бале бале. суруди айёрум биё дар иҷрои Некрӯз Ниёзов аз мавҷи 95.5 FM радиои нав. рафтем. بسیار سرود دلچسب، بسیار سروده که تمام مردمی تاجیک دوست می‌دارن. چگونه که شما گفتید، تشکر زیاد، صداتون خسته نباشد. فکر می‌کنم حتما ما در برنامه‌های آینده شما رو باز دعوت می‌کنیم. اگر شما روزی باشید وقتتون انشالله باشد حتما. اگر خواهید که برنامه‌های دیگری محیط زنده رو تماشا کنید، میتوانید با یوتیوب کانال رادیوی نو در اومده در اونجا تماشا کنید. درخواستای خود رو در زیر کامنتاری ها گذارید که در برنامه‌های آینده کدام هنرمندان رو ما دعوت کنیم و اینچنین میتوانید سوال‌های خود رو نیز در اونجا پیشنهاد کنید با ما. نکروز یگان گفتن داشته باشید برای مخلصانتون، برای شنوندگان رادیوی نو. مرحمت. سلامت باشید. به همه مخلصان سپاس میگویم که حرمت و احترام میکنند که ما رو به اینجا دعوت میکنند. سلامت باشید. تشکر زیاد. صداتون خسته نباشد. بگذار سرود با سرودهای نو و جذاب و جالب ما و مخلصانتون رو باز خورسند کنید. و با شما گفتنی هستم که سرپرست کلی برنامه محیط زنده شرکتی تیسل می باشد. تیسل نقطه دسترس با دنیای رقمی. این برنامه رو چند روز پس میتونید در یوتیوب کانال رادیوی نو تماشا کنید. با شما بودم رافائل گولوف. تو برنامه های آینده خیر. Новое радио.